السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ تے اللہ دے فضل کرم نال اڄ دا ویڈیو دا کرینے آغاز۔ تے تساں دوستاں کوں پہلے دی طرح گزارش ہے کہ میرے چینل کوں سبسکرائب کرو، میرے چینل کوں سبسکرائب کریں، نال بیل آئیکن کوں دبائیں تاکہ جیڑھی میں نویں ویڈیو بݨاواں اوندی اپڈیٹ تہاݙے تک جلدی پہنچے۔ اے تھوڑا جیہا کھالا ہئی جیڑھا خراب تھیا پیا، میں آکھیا چلو ایکوں بݨاؤں چا، پاݨی صحیح ٹمبیسی، پچھاں پاݨی نہ لٹسی کھڑا۔ باقی کھالا جیڑھا ہے گزارے دا ہے پیا، گزارا تھیسی پیا۔ پلاوݨ اساں رینج کا تھوڑا جیہا ٹائم لڳسی، باقی ویندا کہ نہیں۔ اتھاں پاݨی لڑھیے۔ اے بھرا میرا جو ڳئے، اے کݨک دے وچوں راہ پکا کے اتھوں مٹی۔ پاݨی بور چا ہے تے تھوڑا تھوڑا مٹھا کیتے می، تاکہ ایݙوں ہن پئے مرچاں دے کجھ کیارے، مرچاں دے چوپے، تاکہ اے مرچاں جیڑھا ہے پہلے پلا گھنوں، ولا اڳاں بعد وچ گھن ویسوں۔ سب توں پہلے اے مرچاں پلا گھنوں۔ پاݨی ماشاءاللہ، پاݨی وی توڑ آ ڳیا کیارے دے وچ۔ تاں کݨک دا ایݙو ہک کیارا جیڑھا ہے ساوا کھڑا ہئی۔ میں آکھیا چلو پہلے ایکوں پاݨی لاؤں چا۔ چلو اے ٻئی یعنی کہ گندم کن اے کیارا ساوا کھڑے، ایکوں پاݨی دی ضرورت ہے۔ تے ایکوں پاݨی لاؤں چا، اوں توں بعد ولا پچھے ایݙے لوسݨ اچ لیسوں۔ اے لوسݨ ہے پیا، ایندے اچ ایکوں پاݨی لاوݨے۔ تقریباً ایکوں 15، 16 ݙینہہ تھی ڳئن۔ تے اے جیڑھا ہے پاݨی کونی لایا، پاݨی کن پیا موئے۔ اے ہے لوسݨ دی دوائی، جیڑھا کہ میں بݨا کے کین دے وچ، یعنی کہ بݨائی ہے چا، تے ایݙو ولا ٹوٹی لڳی ہوئی ہے، جیندے وجہ توں، جیندے نال اے تاکہ اے جیڑھی دوائی ہے، اے لوسݨ کوں ݙیندے پئے ہیں، ایندے وچ جیڑھا، یعنی کہ جیڑھا کیڑا ہے، جیڑھا سُنڈیاں ہن پیاں، او سارے مر ویسن۔ لہذا اے فائدہ مند ہئی۔ تاں ہک بندے، ہک دوست نے مشورہ ݙتے ہوں کہ دوائی ایندے وچ لوڑ، اے نال دوائی دی بوتل پئی ہے۔ تاں او دوائی لوڑی سے، تاں ایندے نال امید کافی ہے کہ جیڑھا ایں گھاہ کوں، یعنی کہ سُنڈیاں لڳیاں پئن، او ساریاں مر ویسن۔ ایکوں کھول کے سٹینے وچ۔ تئیں ویڈیو دا اینڈ کرینے ہیں۔ تے تساں دوستاں کوں اگر یہ ویڈیو اچھی لڳی ہے تاں کمنٹ کر کے ݙسیسو تے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ مہربانی، اللہ حافظ۔